تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 664. در این برنامه اسدالله ملک، فضل‌الله توکل و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 664 تک‌نوازان.